أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بۈگۈنكى ئوقۇماقچى بولغان دەرسىمىز الصفة المشبهة باسم الفاعل دەيدۇ. پائىل، يەنى ئىسىم پائىلغا ئوخشىتىلغان سۈپەتلەر دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسان ۋە ئىلتىپاتى بىلەن يۇقىرى دەرسىمىزنى داۋام قىلىپ، بىز مۇشۇ مەۋزۇدا توختاپ قالغانتۇق. ئىنشائاللا، كەلگەن يېرىمىزدىن داۋام قىلىمىز. ئۇ بولسىمۇ الصفة المشبهة باسم الفاعل. يەنى ئىسىم پائىلغا ئوخشىتىلغۇچى سۈپەت دەيدۇ. بۇ قايسى قايسى سۈپەتلەر؟ مەسىلەن، ئۇنى تۆۋەندە مۇئەللىپ بايان قىلىدۇ. دەيدۇ، صفة استحسن جر فاعل معنى بها المشبهة اسم الفاعل، وصوغها من لازم لحاضر كطاهر القلب جميل الظاهر. وعمل اسم فاعل المعدى لها على الحد الذي قد حدى. وسبق ما تعمل فيه مجتنب، وكونه ذا سببية وجب، فارفع بها وانصب وجر مع ال، ودون ال مسحوب ال وما اتصل بها مضافا أو مجردا ولا تجرر بها مع ال سما من ال خلا، ومن إضافة لتاليها وما لم يخل فهو بالجواز وسما. ھە، بۇ يەردە مەقسەت ئەمدى بۇ سۈپەت بىلەن بولغان مەقسەت بىر مەنا ۋە زاتنى ئۇقتۇرغان ئەمەس مەقسەت. بىر مەنانى ھەم ئۇقتۇرىدۇ ۋە ھەم زاتنى ھەم ئۇقتۇرىدۇ. مەسىلەن، زەيدٌ حسن وجهه دېسەك، زەيد گۈزەل بولغۇچى، چىرايلىق بولغۇچى ئۇ زەيدنىڭ يۈزى دېسەك، ھەسەنۇن، بۇ سۈپىتى مۇشەببە بولدى. ئىسىم پائىلغا ئوخشايدىغان بىر سۈپەت بولدى. بۇ ھەم بىر مەنانى ئۇقتۇرىدۇ ۋە زاتنى ئۇقتۇرىدۇكى، ئۇنىڭدا بىر نېمىنى، بىر خىل گۈزەللىكنى ئۇقتۇرىدۇ يەنە. گۈزەل بولغۇچى دېگەندە، زەيداخۇن، ئۇنىڭ يۈز گۈزەل بولغۇچى، چىرايلىق بولغۇچى دېگەندە بىر گۈزەللىكتىن ئىبارەت بىر مەنانى ئۇقتۇردى، ھەم بىر زاتى مۇشەخخەسنىڭ ئۆزىنى ئۇقتۇردى. ھەم بۇنىڭ ئۆزى مەنا ۋە زاتنى ئۇقتۇرىدىغان نەرسىنىڭ ئۆزى ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، ئىسمى تەپزىل ۋە سۈپىتى مۇشەببەدىن ئىبارەت بۇ نەرسىنىچۇ ئۆز قوينىغا ئالىدۇ. سۈپەت دېگەن، سۈپەت بىلەن بولغان مەقسەت مەنا ۋە زاتنى ئۇقتۇرغان نەرسە بولغان بولۇپ، مۇشۇ مەنا ۋە زاتنى ئۇقتۇرغان نەرسە قايسى قايسىلار دېگەندە، بۇلار مۇشۇ تۆت نەرسىنى ئۆز قوينىغا ئالىدۇ. ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، ئىسمى تەپزىل ۋە سۈپەتۇل مۇشەببەدىن ئىبارەت. ئەمدى مۇ يەردە مۇسەننىپ سۈپىتى مۇشەببەھنىڭكى بەلگىسىنى بايان قىلدى-دە. ئالامىتى نېمە؟ ئۇنى سۈپىتى مۇشەببەھنى بىز قايسى ئالامەت بىلەن ئۆزىنىڭ باشقىسى ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، ئىسمى تەپزىلدىن پەرقلەندۈرۈپ ئايرىۋالالايمىز دېگەندە، بۇنىڭ بەلگىسى ئۇنىڭ پائىلىنى زىر ئوقۇشنىڭ ناھايىتى گۈزەل بولۇشىدۇر، ئۇ سۈپىتى مۇشەببە بىلەن دەپ. بۇ سۈپىتى مۇشەببەھنى ئۆزىنىڭ باشقا ئورتاق بولغان، سۈپىتى مۇشەببە ئورتاق بولغان بۇ ئۈچ ئورتاقلىرىدىن ئايرىۋېلىشنىڭ بەلگىسى، ئۇ سۈپىتى مۇشەببەنىڭچۇ پائىلنى زىر ئوقۇشنىڭكى ناھايىتى ياخشى، گۈزەل بولۇشى ئۇ سۈپەت بىلەن دەيدۇ. ھەسەنۇل ۋەجھى، يەنە ئۇندىن باشقىچۇ، مۇنتەلىقۇل لىسانى، تاھىرۇل قەلبى، جەمىلۇز زاھىرى دېگەنگە ئوخشاش. بۇ يەردە ئەمدى مۇسەننىپ دەيدۇ، سىپەتۇن. استحسن جر فاعل معنى بها المشبهة اسم الفاعل. سۈپەتكە ئوخشىغۇچى بۇ سۈپەت ئىسىم پائىلغا ئوخشايدىغان بىر سۈپەت. ئەل مۇشبىھەتۇ، بۇ نېمە؟ بۇ يەردە مۇبتىدا. سىپەتۇن، بۇ بەيتنىڭكى سەدرىنىڭ ئەۋۋەلدە كەلگەن بۇ سىپەتۇن دېگەن كەلىمە، ئۇ خەبەر. ئۇ ئىسىم پائىلغا ئوخشىغۇچى بولغان نەرسە بىر سۈپەت. سۈپەتتۇركى، گۈزەل، گۈزەل قىلىندى، گۈزەل سانالدى. پائىل زىر قىلىشنى گۈزەل سانالدى-دە. بۇ باشقا ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، ئىسمۇ تەپزىلنىڭ زىددىدا. مانا كەلگەندىچۇ، مەسىلەن، ئۇلار ئانداق قىلىپ بولالمايدۇ. پائىل زىر قىلىپ بولالمايدۇ. ئەممانىڭدا سۈپىتى مۇشەببەدىچۇ، ئۆزىنىڭ پائىلىنى، مەنەن پائىلىنى زىر قىلىشنى ئۇ سۈپەت بىلەن قانداق قىلىندى؟ گۈزەل سانالدى. ناھايىتى ياخشى بولغان بولدى. ئەگەر ئۇ زىر قىلىنمىسىمۇ مەيلى، ئەگەر ئۆزى سۈرتۈپ چۈشسە، لېكىن پائىلنى مەنىدە بولغان، مەنەن پائىلنىچۇ زىر قىلىشنى گۈزەل سانالغان بىر سۈپەتتۇر ئۇ دەيدۇ. مەسىلەن، ھەسەنۇل ۋەجھى دېسەك، ھەسەن سۈپىتى مۇشەببە بولدى-دە. ئەل ۋەجھى، مانا بۇنىڭغا ئىزاپەت قىلىندى، پائىلنى ئىزاپە قىلىنغان بولدى. ئەسلى پائىل بۇ. ھەسەنۇن ۋەجھۇھۇ ياكى ھەسەنۇن ئەل ۋەجھۇ دېمەكچى بۇ. يۈزى چىرايلىق بولغۇچى دەپ. چىرايلىق بولغۇچى كىم؟ چىرايلىق بولغۇچى نېمە بۇ يەردە؟ يۈز. دېمەك، مانا شۇ يۈز مەنىدە پائىل بۇ. مۇنتەلىقۇل لىسان دېسەكمۇ؟ ئەسلى مۇنتەلىقۇن ئەل لىسانۇ. زەيدۇن ياكى زەيدۇن مۇنتەلىقۇن لىسانۇھۇ. زەيد دېگەن ئادەم، ئۇنىڭ تىلى ناھايىتى راۋان دەپتۇق. تىلى راۋان بولغۇچ، ئۇنىڭ راۋان بولغۇچ نېمە؟ راۋان بولغۇچ ئۇنىڭ تىلى. دېمەك، بۇنىڭدا ئەل لىسان مەنەندە پائىل. تاھىرۇل قەلب دەپتۇق. قەلبى ناھايىتى پاك-پاكىز. تاھىرۇن ئەل قەلبۇ ياكى مۇھەممەدۇن تاھىرۇن قەلبۇھۇ دېدۇق. مۇھەممەد، ئۇنىڭ قەلبى ناھايىتى گۈزەل دېدۇق. گۈزەل بولغۇچ نېمە؟ پاكىز بولغۇچ، قەلب پاك دېدۇق. پاكىز بولغۇچ نېمە؟ بۇ قەلب. دېمەك، مۇشۇ يەردە ئۆزىكى مۇشۇ مەجرۇر بولغان، مۇشۇ ئىسىم ئەسلى بۇ مەنەن پائىل دەيدۇ بۇ. مۇشۇ پائىلنىڭ ئۆزى، مەنەن پائىل بولغۇچىنىڭ ئۆزىنى زىر قىلىش گۈزەل سانالغان بۇ خىل سۈپەتتۇر، سۈپىتى مۇشەببە دېگەن دەيدۇ. مەسىلەن، ھەسەنۇل ۋەجھى دېگەندە، ئەسلىسى نېمە دېگەن؟ ھەسەنۇن ۋەجھۇھۇ. يەنى مەنەدە پائىل. مۇنتەلىقۇن لىسانۇھۇ. مۇنتەلىقۇل لىسانى دېگەندە، ئەسلىسى مۇنتەلىقۇن لىسانۇھۇ. بۇ مەنەن ئاي سۈپەت بىلەنچۇ؟ مەنەن پائىل بولدى. مەنەن پائىل. بۇنى ئاي سۈپەت بىلەن زىر قىلدۇق. مۇنتەلىقۇل لىسانى دېگەنگە ئوخشاش. تاھىرۇن قەلبۇھۇ دېگەندەك، مەسىلەن. بۇ يەردە بۇ ۋەجھۇھۇ، ھەسەنۇن ۋەجھۇھۇدىكى ۋەجھۇھۇ مەرپۇ. ھەسەنۇن بىلەن مەرپۇ. ھەسەنۇن دېگەن سۈپىتى مۇشەببە بىلەن پائىلىيەتكە بىنائەن مەرپۇ بۇ. مەنەن مەرپۇ بۇ. ۋە لىسانۇھۇ بولسا بۇ مەرپۇ. مۇنتەلىق دېگەن بۇ سۈپەت بىلەنچۇ؟ بۇنىڭ بىلەن مەرپۇ. قەلبۇھۇ ئۇمۇ مەرپۇ. تاھىر دېگەن سۈپەت بىلەن. بۇ سۈپەتتىن باشقا بولغان ئىسمى فائىل، ئىسمى مەفئۇل، ئىسمى تەپزىلدىن ئىبارەت بۇ سۈپەتلەردىچۇ، بۇ سۈپىتى مۇشەببەدە دۇرۇس قىلىنغان بۇ ئەھۋال، بۇ سۈپىتى مۇشەببەنىڭ باشقا بۇ ئۈچ ئورتاقلىرىدا ئۇ دۇرۇس بولمايدۇ. مەسىلەن، زەيدۇن دارىبۇل ئەبى ئەمرەن دېگىلى بولمايدۇ. ۋە ھاكەزا. مۇشۇنىڭغا ئوخشاش. خوش. وسوغها من لازم لحاضر كطاهر القلب جميل الظاهر. ئەمدى بۇ سۈپىتى مۇشەببەنىڭ سىيغىسى، بۇ سۈپىتى مۇشەببە نېمىدىن كېلىدۇ دېسە، بىر پېئىل لازىمنىڭكى ھازىر ئۈچۈن بولغان پېئىل لازىمدىن. ئەمما ھازىر ئۈچۈن دېگىنى يەنە پېئىل ھېلىقى ھال مەنىسىنى بىلدۈرۈپ كېلىدىغان بولسا بولىدۇ. ئەگەر مادى ۋە ئىستىقبال مەنىسىنى بىلدۈرۈپ كېلىدىغان مانداق پېئىل لازىمدىنچۇ، ئۇ سۈپەت مۇشەببەھە سىيغە قىلىنمايدۇ. ئۇ سۈپەت مۇشەببەھەنىڭ سىيغىسى پېئىل لازىمنىڭكى ھازىر ئۈچۈن بولغان پېئىل لازىمدىن. يەنى بۇ دېمەك، بۇنىڭدىن پېئىل مۇتەئەددىدىن سۈپەت مۇشەببەھە كەلمەيدۇ دېگەن چىقتى. ئۇ ھازىر ئۈچۈن بولغان لازىم بولغان بولسىلا دەيدۇ. دېمەك، بۇ پېئىل لازىمكى ھازىر ئۈچۈن بولغان دېگەنلىكىمىزدىن، ئۇ مادى ياكى مۇستەقبەل مەنسۇپ قىلىپ قالسا، ھەم ئۇنىڭدىنچۇ ئۇ سۈپەت مۇشەببەھە سىيغە قىلىنمايدۇ دەيدۇ. تاھىرۇل قەلبى جەمىلۇد زاھىرى دېگەن ئوخشاش. قەلبى تەرتەمىز، قەلبى ناھايىتى پاكىز، كۆرۈنۈشى ناھايىتى چىرايلىق دېگەن ئوخشاش. تاھىرۇل قەلب، جەمىلۇد زاھىرى. ھەر ئىككىلىسىدە بۇ سۈپەت بىلەن بولغان مەنەن پائىل زىر قىلىندى. دېمەك، بۇنىڭدىن سۈپەت مۇشەببەھ زادى پېئىل مۇتەئەددىدىن سىيغە قىلىنمايدۇ دېگەنلىك چىقتى بۇنىڭدىن. مەسىلەن، زەيدۇن قاتىلۇن ئەل ئەبى بەكرەن دېيىلمەيدۇ دەيدۇ. مانا بۇنىڭدا، قاتىلۇن نېمە بولدى بۇ؟ ما بەكرەن دېگەن مەپئۇلۇن بىھ بولۇپ قاپ قالدى. بۇنىڭغا ئوخشاش بولمايدۇ. ئىسىم پائىل ما يەردە، ما بەكرەن قاتىلۇننىڭ مەپئۇل بولۇپ، زەيد، نېمىنى؟ زەيدۇن قاتىلۇل ئەبى بەكرەن. ئاتىسى قاتىل بولغان زەيد كىمنى؟ بەكرىنى. دېگىلى بولمايدۇ. پەقەت بۇ پېئىل لازىمدىنلا تۈرلىنىدۇ. تاھىرۇل قەلبى، جەمىلۇد زاھىرىغا ئوخشاش. يەنە بىر بۇ ھال مەنىسى ئۈچۈن بولغان بولسا بولىدۇ. زەيدۇن ھەسەنۇل ۋەجھى، غەدەن ياكى زەيدۇن ھەسەنۇل ۋەجھى ئەمسى. مانا دېيىلمەيدۇ دەيدۇ. پەقەت ئەلئەن بولسا بولىدۇ دەيدۇ. ھازىر ئۈچۈن بولسا بولىدۇ. خوش، ئەمدى بۇنىڭدىن بۇ يەردە ئىككى خىل مىسال بەردى-دە. تاھىرۇل قەلبى، جەمىلۇد زاھىرى دەپ. چۈنكى سۈپەت مۇشەببەھ قاچان مۇنداق پېئىل سۇلاسىيدىن بولسا، ئۈچ ھەرپلىك پېئىلدىن بولسا، تەھۇرە يەتھۇرۇ تاھىر. جەمۇلە يەجمۇلۇ جەمىل. مۇشۇنىڭغا ئوخشاش، بۇ سۈپەت مۇشەببەھ ئۈچ ھەرپلىك پېئىلدىن بولسا، بۇنىڭ ئىككى خىل بولىدىغانلىقىغا ئىشارەت قىلدى بۇ ئىككى مىسال بىلەن. تاھىرۇل قەلبى، جەمىلۇد زاھىرى دەپ ئىككى مىسال بېرىشتە، بۇنىڭدا سۈپەت مۇشەببەھ پېئىل سۇلاسىيدىن بولسا، بۇ ئىككى خىل بولىدۇ. ئىككىسىنىڭ بىرسىچۇ مۇزارىغا ۋەزىنداش بولىدۇ دېگەنگە ئوخشاش. بۇنىڭغا ئىشارەت قىلدى. مەسىلەن، تاھىرۇل قەلبى دېگەندەك. تاھىرۇل قەلبى. بۇ مۇزارىغا ئاساسەن ۋەزنىداش. نېمىدىن؟ يەتھەرۇ دېسەك، يەتھۇرۇ، تەھۇرە يەتھۇرۇ. يادىن ئېلىپنى ئۆتنەلگەن بولدۇق، تا بولدى. ھە جايىغا قالدى. تەھارە يەتھۇرۇ. يا، تەھۇرە كەلدى. تاھىرۇن. ھە جايىدا قېلىپ قالدى، رەمۇ جايىدا قېلىپ قالدى مانا. بۇنىڭ بىر نەرسىگە ھېچبىر ئارتۇق زىيادە بولمىدى. بۇ دېمەك، بۇ ئىسىم پائىل ئانداق مۇزارىدىن ئېلىنغان بولغاچ، تاھىر يەتھۇرۇ دېگەنگە شۇنىڭغا نېمە كېلىدۇ؟ ما ۋەزىن جەھەتتە ئوخشىدۇ. تاھىر، يەتھىر. مانا ۋەزنى ھېچقانداق كەم زىيادە ئەمەس. ما ۋەزنى كېلىدۇ دەيدۇ. بۇ پېئىل مۇزارىنىڭ ۋەزنىسى كېلىدۇ بۇ، بۇ بىر خىلى. تاھىر دېگەن ئوخشاش. پېئىل مۇزارىغىچۇ ۋەزىنداش كېلىدۇ. بۇنداق بولۇش ناھايىتى بەك ئاز. بۇ ئىسىم پائىل سۈپەت مۇشەببەھنىڭ بۇ پېئىل مۇزارىغا ۋەزىنداش بولۇپ كېلىپ قېلىشى ناھايىتى ئاز دېگەن، بۇ ئاز بولسىمۇ بىر ئاز، بۇنى بىر كۆرسىتىۋاتىدۇ. مانا ناھايىتى ئاز كېلىدۇ دەيدۇ. يەنە بىرسى جەمىلۇز زاھىرى دەپ. ئىككىنچىسى ھەم ئۇ پېئىل مۇزارىغىچۇ ۋەزىنداش بولمايدۇ. پېئىل مۇزارىغا ۋەزىنداش بولمايدۇ. بۇ جەمىل، مۇنداق كېلىش. بۇ ناھايىتى كۆپ دەيدۇ، مۇنداق كېلىش. مەسىلەن، جەمىل دېسەك، بۇ پېئىل مۇزارىغا ھېچقانداق بېرى يەجمەلۇ دېگەنگە ئوخشىمايدۇ-دە بۇنىڭكى. يەجمەلۇ، جەمىل، مانا، ھېچقانداق قاپىيىسىغا توغرا كەلمەيدۇ. تاھىر دېگەندە يەتھەرۇ، تاھىرۇ. ۋەزنى جىڭلاپ باقساق، تۆت ھەرپ، ھەرىكەت، ھەرىكەت بويىچە، ساكانات، ھەرىكەت، ھەرىكەت بويىچە، ساكانات، ساكانات بويىچە، ھەرپنىڭ ئادەتلىرى ھەممىسى ئوخشاش. تاھىر دە يەتھەرۇغا ياكى يەتھۇرۇغا ئەينەن. ئەمما جەمىل دېسەكچۇ، بۇ جەمەلە يەجمۇلۇ دېگەن بۇ پېئىل مۇزارىغا ھېچقانداق ۋەزىنداش بولالمايدۇ ھەم بولمايدۇ. جەمىلۇز زاھىرى. ھەسەنۇل ۋەجھى دېسەك، بۇ مۇشۇنداق. ھەسەن دېسەك، بۇ يەھسۇنۇ بىلەن شۇنداق جىق پەرقى بار. بۇ يەنە ۋەزىنداش بولالمايدۇ بۇلار. ما سۈپەتتىن كېلىدۇ، ما شەكىلدىن كېلىدۇ دەيدۇ يەنە بىر خىلى. دېمەك، بۇ سۈپىتى مۇشەببە ئىككى سىيغىدا كېلىدىغان، ئىككى ۋەزىندە كېلىدىغانلىقى. بىرى پېئىل مۇزارىغا ۋەزىنداش بولۇپ كېلىدىغانلىقى، يەنە بىرى پېئىل مۇزارىغا ۋەزىنداش بولماي كېلىدىغانلىقى. ئۇ ۋەزىنداش بولۇپ كېلىدىغانلىقى ناھايىتى ئاز. ۋەزىنداش بولماي كېلىدىغانلىقى جەمىلۇن، ھەسەنۇن، بۇ دېگەندەك، مۇنتەلىقۇن دېگەندەك، بۇلار ناھايىتى كۆپ بولىدىغانلىقى. كەرىمۇن، مەسىلەن، دېگەنگە ئوخشاش. بۇ ناھايىتى كۆپ دەيدۇ، ۋەزىنداش بولماي كېلىدىغان. خوش، ئەگەر ئەمدى بۇ ئۈچ ھەرپ بولغاندا شۇنداقكەن. ئەگەر ئۈچ ھەرپتىن جىق بولۇپ قېلىپ قالسىچۇ دەيدۇ. بۇ ئۈچ ھەرپ بولغاندا، ئۈچ ھەرپلىك پېئىل بولغاندا، يا پېئىل مۇزارىغا ۋەزىنداش بولىدۇ، بۇ ئاز. ياكى شۇ پېئىل، شۇ سۈپىتى مۇشەببە، يەنى شۇ ئۈچ ھەرپلىك پېئىلدىن چىققان چاغدا پېئىل مۇزارىغا شۇ ۋەزىنداش بولمايدۇ. بۇ كۆپ. قەيەردىن، قاچان بۇ سۈپىتى مۇشەببە سۇلاسى مۇجەررەد ئۈچ ھەرپلىك پېئىلدىن ئېلىنغان چاغدا. خوش، ئەمدى بۇ سۈپىتى مۇشەببە ئۈچتىن كۆپ. سۇلاسى مۇجەررەد، رۇبائىي مەزىد، رۇبائىي مۇجەررەد ۋە يا رۇبائىي مەزىد. بۇلاردىن ئېلىنىپتۇ. بۇ ۋاقىتچۇ دېگەندە، بۇنىڭدىمۇ پېئىل مۇزارىغا ۋەزىنداش بولۇپ كېلىش ئاز، ۋەزىنسىز، پېئىل مۇزارى ۋەزنىنىڭ سىرتىدا كېلىش كۆپمۇ دېگەندە، ئەگەر بۇ ئۈچ ھەرپنىڭ غەيرىدىن بولۇپ قېلىپ قالسا، ئۇنىڭ جېڭى شۇ مۇزارىنىڭكى سىيغىسىنىڭ جېڭى ئۆزى بولىدۇ. ئۇنىڭ ۋەزنىسى پېئىل مۇزارىنىڭ سىيغىسىنىڭكى ئەينى سىيغىسى بولۇش ۋاجىپ بولغان بولىدۇ. مەسىلەن، مۇنتەلىقۇل لىسانى دېگەندە، ئىنتەلەقە. بەش ھەرپلىك بولدى، مانا سۇلاسى ئەمەس، سۇلاسى مۇجەررەد ئەمەس، بەلكىم بۇ سۇلاسى مەزىد. ئۆزىنىڭ مۇجەررىدىگە ئىككى ھەرپ زىيادە قىلىنىپ، تەلەقەنىڭ ئۆزىگە ئېلىپ بىلەنچۇ نۇننى قوشۇپ قويۇپ، ئىنتەلەقە، تەلەقە، ئىنتەلەقە. بۇنى قوشۇپ قويغانلام تەلەقەنىڭ ئۈستىگە ئېلىپ بىلەن نۇننى زىيادە قىلدۇق. بۇ سۇلاسى مەزىد بولدى. ئىككى ئەسلىگە ئىككى ھەرپ زىيادە قىلىنغان سۇلاسى مەزىد بولدى. بۇنىڭكى سۈپىتى مۇشەببە قانداق بولىدۇ دېگەندە، بۇمۇ پېئىل مۇزارىنىڭ ۋەزنىسى بويىچە كېلەمدۇ دېگەندە، ئەلۋەتتە. ھەم شۇ پېئىل مۇزارىغا ۋەزىنداش بولۇش ۋاجىپ دەيدۇ. سۇلاسى مۇجەررەدنىڭ غەيرىدىن بولسا، غەيرىدىن كەلسە. ئۇ پېئىل مۇزارىنىڭ ۋەزنىسى بويىچە كېلىش ۋاجىپ دەيدۇ. مۇنتەلىقۇل لىسانى دېگەنگە ئوخشاش. مەسىلەن. خوش. وعمل اسم فاعل المعدى لها على الحد الذي قد حد دەيدۇ. ۋە ئىسىم پائىلنىڭ ئەمىلىكى، مۇتەئەددى بولغان ئىسىم پائىلنىڭ ئەمىلى. بىز يۇقىرىدا ئىسىم پائىل ئەمەل قىلىدۇ. بۇ بىر نەچچە خىل ھېلىقى نېمىگە، شەرتكە يۆلەنگەن ئاساستا دەپ يۈرۈپ، ئۇنىڭكى نېمىسىنچۇ، قانداق قىلغان دېسەڭ، بىر قانچە خىل شەرتلەرنى، شەرت ئاستىدا ئەمەل قىلىدىغانلىقىنى بايان قىلغانتۇق. ئىسىم پائىلنىڭ. مەسىلەن، قانداق دېگەندە، ئىستىپھامغا يۆلىنىپ كەلگەن بولۇشى كېرەك. ھەرپ نىداغا يۆلىنىپ كەلگەن بولۇشى كېرەك. مەسىلەن، ئەدارىبۇن زەيدۇن ئەمرەن دېگەن ئوخشاش ئىستىپھامغا يۆلەندى. ھەرپ نىداغا، يا تالىئەن جەبەلەن دېگەندەك، ياكى نەپىغا، يا سۈپەت بولۇپ كەلسە، يا مۇسنەت بولۇپ كەلگەن بولسا، ئانداق مۇنداق دەپ. مۇشۇ تۆت، بەش خىل، ئالتە خىل شەرت ئاستىدا ئىسىم پائىل ئەمەل قىلىدۇ دەپ، ئىسىم پائىل ئۆزىنىڭ پېئىلىنىڭ ئەمىلىنى قىلىش ئۈچۈن مۇشۇ ئالتە خىل، بەش، ئالتە خىل، ھە؟ سۈپەت دېگەنلىكنى ئۆزى ھالىمى ئۆزىگە ئالغاچقا، بۇ ئالتە خىل بولىدۇ ئەمدى. مۇشۇ ئالتە خىل شەرتكە يۆلەنگەن، ئالتە نەرسىنىڭ بىرسىگە يۆلىنىش شەرتى بىلەن ئەمەل قىلاتتى ئىسىم پائىل. ئەمما مۇشۇنىڭ ئۆزىدىمچۇ، ما سۈپەت مۇشەببەھىدىمچۇ دېسە، مەسىلەن، ئىسىم پائىلنىڭ ئەمىلىكى، مۇتەئەددى بولغان ئىسىم پائىلنىڭ ئەمىلى، ئۇ سۈپىتى مۇشەببەھ ئۈچۈندۇر، لەھا دېگىنى. يەنى ئىسىم پائىلنىڭ يۇقىرىدىكى ئەمەل قىلىدىغان، ئىسىم پائىل قانداق ئەمەل قىلغان بولسا، قانداق شەرت ئاستىدا ئەمەل قىلىدىغان بولسا، شۇ ئىسىم پائىلنىڭكى ئەمىلىنىڭ ئۆزىنىمۇچۇ شۇ شەرت بىلەن ئاي سۈپىتى مۇشەببەھگە بېرىڭ دېمەكچىدە. ئىسىم پائىلنىڭ ئەمىلىكى مۇتەئەددى بولغان ئىسىم پائىلنىڭ ئەمىلى ئۇ سۈپىتى مۇشەببەھتۇر. ئۇ سۈپىتى مۇشەببەھ ئۈچۈندۇر. يەنى سۈپىتى مۇشەببەھگە بېرىلىدۇ ئۇنىما دېمەكچى. على الحد الذي قد حد دېگەن بىر تەرىپكە بىنائەنكى چوقۇم تەرىپ قىلىنغان. يۇقىرىدا بۇ نېمىنى؟ ئىسىم پائىلنى تەرىپ قىلىنغان. ئىسىم پائىل، مەسىلەن، ئەمەلدە نېمە بولغان بولىدۇ؟ ئۆزىنىڭ پېئلىگە ئوخشاش بولىدۇ. ئۇ ئۆزىنىڭكى مازى مەنىسىدىن ئايرىلغان بولسا بولىدۇ دەپ، يۇقىرىدا نېمە دېگەن؟ كفعل اسم فاعل في العمل إن كان عن مضيه بمعزل دەپمۇ بەيت ئوقۇغان. ئۆزىنىڭ مازى مەنىسىدىن ئايرىلغان بولسا بولىدۇ. وولي استفهاما أو حرف نداء أو نفيا أو جاسفة أو مسندا دەپ. ياكى ئىستىپھام بولسا بولىدۇ. ئىستىپھامغا يېقىن بولۇش كېرەك. ھەرپ نىدا كىرگەن بولۇش كېرەك. نەپىگە يېقىن بولۇش كېرەك. سۈپەت بولۇپ قېلىش كېرەك دەپ. سۈپەت دېگەن يەنە ھالنى ئۆزگىرىدۇ. ياكى مۇسنەد بولۇش كېرەك. مۇشۇ نەرسىگە يۆلەنگەن ئاساستا ئانان كېيىن ئىسىم پائىل ئەمەل قىلالايدۇ دەپ. دېمەك، شۇ ئىسىم پائىلنىڭكى ئاش شەرت ئاستىدىكى ئەمىلىنىڭ ئۆزىنى ئۇنىمۇ سۈپەتنىڭ ئۆزىگە بېرىڭ. بىر تەرىپكە ئاساسەنكى چوقۇم تەرىپ قىلىنغانتى يۇقىرىدا ئىسىم پائىلنى تەرىپ قىلىنغانتى ئەنە شۇنىڭغا ئوخشاش. ئاشۇ بويىچە ئىسىم پائىلنىڭ بۇ ئەمىلىچۇ ئۇ سۈپەتكە ھەم بېرىلىدۇ دەيدۇ. خوش. وسبق ما تعمل فيه مجتنب وكونه ذا سببية وجب دەيدۇ. ئەمدى بىر نەرسىنىڭكى، مەيدە وسبق ما دىنچۇ مەمۇل مەقسەت. سۈپىتى مۇشەببەھنىڭ مەمۇلى. سۈپىتى مۇشەببەھنىڭ مەمۇلى مەقسەت. سۈپىتى مۇشەببەھنىڭ مەمۇلى مەقسەت. مەسىلەن، قانداق دېگەن زەيدٌ الوجه حسن دېيىلمەيدۇ. مەسىلەن، بۇنىڭدا قانداق دېگەندە، بىر نەرسىنىڭكى، بىر مەمۇلنىڭ ئىلگىرى چىقىپ قېلىشىكى ئەمەل قىلاتتى. ئۇ سۈپىتى مۇشەببەھ، ئۇ مەمۇلدا ئەمەل قىلاتتى. ئاش مەمۇلنىڭ ئىلگىرى بولۇشى مۇجتەنەبتۇر. وسبق ما، مۇزاپ، مۇزاپ ئىلەيھ مۇبتىدا. مۇجتەنەب خەبەر مانىڭدا. سەبقۇ ما مۇزاپ، مۇزاپ ئىلەيھ مۇبتىدا. سەبقۇ مۇزاپ، ما مۇزاپ ئىلەيھ. ما مەۋسۇل، تەمەل سىلىسى. تەمەل پېئىل زەمىر پائىل. پېئىل تەھتى زەمىر پائىل. فىھى جار مەجرۇر تەمەلغا مۇتەئەللىق. مۇجتەنەب، مۇجتەنەبۇن دېمەكچى، بۇ خەبەر. مۇبتىداسى قايسى دېگەندە، مۇبتىداسى سەبقۇ ما. مۇزاپ، مۇزاپ ئىلەيھ مۇبتىدا. يەنى بىر مەمۇلنىڭ بېشىغا چىقىۋېلىش ئىجتىناب قىلىنغاندۇر. ئۇنىڭدىن تولىمۇ يىراق سانىلىدۇ. ئۇزاق قېچىپ كېتىلىدۇ مەمۇلنىڭ ئىلگىرى چىقىۋېلىشىنى. كېيىن قانداق قىلاتتى ئۇ مەمۇل؟ ئەمەل قىلاتتى. سۈپەت، سۈپىتى مۇشەببەھ، ئۇ مەمۇلدا. ئۇ مەمۇلنىڭچۇ سۈپەتنىڭ بېشىغا، يەنى ئامىلنىڭ بېشىغا چىقىپ قېلىش مەمنۇ دەيدۇ-دە. قانداق دېسە، زەيدۇن ھەسەنۇن ئەل ۋەجھە دېگەنگە ئوخشاش، مەسىلەن. ئۆزرەن، زەيدۇن ئەل ۋەجھە ھەسەنۇن. مانا، مانىڭدا مەمۇل قايسى؟ ئەل ۋەجھە شۇ. زەيدۇن ھەسەنۇن ئەل ۋەجھۇ. ياكى ئەل ۋەجھە مۇنداق بولسا بولاتتى. ئەمما زەيدۇن ئەل ۋەجھە ھەسەنۇن دەپ، مەيدە ئەل ۋەجھە بۇ ھەسەنۇننىڭ مەمۇلى بولدى. بۇ مەمۇلنىڭكى، ھەسەنۇن دېگەن سۈپەت ئاشۇنىڭدا ئەمەل قىلاتتى. قانىڭدا، ئەل ۋەجھى دېگەن مۇشۇ مەمۇلدا ئەمەل قىلىۋاتقان، ئاش مەمۇلنىڭ سەبقەت قىلىشىكى بېشىغا چىقىۋېلىشى، سۈپەتنىڭ بېشىغا چىقىۋېلىشى مۇجتەنەبتۇر. ئۇنىڭدىن ئىجتىناب قىلىنىدۇ. ئۇنىڭدىن ئۇزاق قېچىپ كېتىلىدۇ، ئۇزاق تۇرماق لازىم دەيدۇ. دېمەك، ئەمدى بۇنىڭدا سۈپە مۇشەببەھچۇ، بۇ ئىسىم پائىلدىن ئەمەل قىلىشتا بۇ بىر شاخمەك بۇ. چۈنكى ئىسىم پائىل مازى نېمىسى بىلەن؟ ھال مەنىسى بىلەن بولغان ئەمەل قىلىدۇ ۋە نېمە بىلەن؟ مۇستەقبەل مەنىسى بىلەن بولغان ھەم ئەمەل قىلىدۇ. ھەم بۇ ئىسىم پائىلنىڭ مەمۇلىچۇ، ئۇ ئىسىم پائىلنىڭ ئۆزىدىن ئىلگىرى بولۇپ ھەم ئەمەل قىلالايدۇ. ھەم ئەمەل قىلالايدۇ. ئەمما مانىڭدىچۇ دېگەندە، بۇ سۈپىتى مۇشەببەدە ئۇنىڭ مەمۇلى بۇ سۈپىتى مۇشەببەگە ئىلگىرى بولۇپ ھەم ئەمەل قىلالمايدۇ. ھال مەنىسى بىلەن بولۇشى لازىم. مۇستەقبەل ۋە مادى مەنىسى بىلەن بولسىچۇ ھەم ئۇ ئەمەل قىلالمايدۇ. دېمەك، بۇ سۈپىتى مۇشەببە شۇ پېئىل مۇزارىنىڭ نېمىنىڭكى، ئىسىم پائىلنىڭچۇ بىر شاخ، بىر قانچە تۈرىنىڭ بىرسىگە ئايلىنىپ قېلىپ قالدى، بىر شېخىغا ئايلىنىپ قېلىپ قالدى. نەدە؟ ئەمەل قىلىشتا. ئۇ ئىسىم پائىلنىڭ ئەمىلىدىن مەلۇم دەرىجىدە چەكلىنىپ قالدى. ئىسىم پائىل بارغان يەرگە بارالمايدىغان بولۇپ قېلىپ قالدى. ئىسىم پائىل، مەسىلەن، ئۆزىنىڭ ھېلى دېگەندەك مەمۇلى كېيىن بولۇپ ئەمەل قىلالايدۇ ئىسىم پائىل. زەيدۇن، زارىبۇن زەيدۇن ئەخاھۇ دېگەندەك. زارىبۇن زەيدۇن ئەخاھۇ. ياكى بۇ ئىسىم پائىلچۇ، ئۇنىڭ مەمۇلى بېشىغا چىقىپ ئەمەل قىلىدۇ. زەيدۇن زارىبۇن ئەخاھۇ. بۇنىڭغىمۇ دۇرۇس. ئەمما ما سۈپىتى مۇشەببەچۇ بۇنىڭ دۇرۇس ئەمەس. ھەم بۇ ئىسىم پائىل ھال مەنىسىنى ئەمەل قىلالايدۇ، مۇستەقبەل مەنىسى ئەمەل قىلالايدۇ. پەقەت مازى مەنىسىچۇ ئەمەل قىلالمايدۇ. مازىدىن مۇئتەزىل بولۇش كېرەك، ئۇزاق بولۇش كېرەك. ئەمما سۈپىتى مۇشەببەچۇ پەقەت ھالدا ئەمەل قىلالايدۇ، مۇستەقبەلدە ئەمەل قىلالمايدۇ. مەن دېمەك، ئىسىم پائىل بارغان يەردە، ئەمەلدە بارغان يەرنىڭ ئۆزىچۇ، بۇ سۈپىتى مۇشەببە ئۇ يەرنىڭ ئۆزىگە بارالمىدى. دېمەك، ما ھەقتە ئىسىم پائىلدىن ئەمەلدە بىر پەرئىنىڭ ئورنىدا بولۇپ قېلىپ قالدى. ئىسىم پائىل ئەسلى بولغان بولسا، بۇ سۈپىتى مۇشەببەچۇ بىر پەرئى، بىر شاخچىنىڭ ئورنىدا بولۇپ قېلىپ قالدى. دېمەك، ئۇ سۈپىتى مۇشەببە ئىسىم پائىلدىنچۇ بىراز قاسىرلىق قىلىپ قالدى. ئەمەلدە بىراز يېتەرسىزلىك قىلىپ قالدى. ئىسىم پائىل بىلەن ماس قەدەمدە مېڭىشالمايدىغان بولۇپ قېلىپ قالدى. دېمەك، ئۇنداق بولغاچ، ئۇ سۈپىتى مۇشەببەھنىڭ، ئۇ سۈپىتى مۇشەببەھگە ئەمىلىنى ئىلگىرى قىلىش دۇرۇس بولمايدىغان بولۇپ قالدى. قانداقكى ئىسىم پائىلدە دۇرۇس بولغانغا ئوخشاش، مانىڭدىچۇ سۈپىتى مۇشەببەدە دۇرۇس بولمايدىغان بولۇپ قالدى. مەسىلەن، زەيدۇن ئەل ۋەجھە ھەسەنۇن دېگىلى بولمايدۇ. ھەسەنۇن سۈپىتى مۇشەببە. مەن بۇنىڭ مەمۇلىكى ئەل ۋەجھە بېشىغا چىقىۋالدى. بۇنداق دېگىلى بولمايدۇ. ئەمما ئىسىم پائىل كەلگەنچۇ زەيدۇن ئەمرەن دارىبۇن دېيەلەيمىز. مانا ئۇنىڭ مەمۇلى بېشىغا چىقىۋالدى، ئەمرەن. بۇ بولۇۋېرىدۇ دەيدۇ. خوش. وكونه ذا سببية وجب دەيدۇ. ئەمدى بۇ ئەمەل قىلالمايدۇ، بۇ سۈپىتى مۇشەببە، لېكىنلا سەبەبىيدە ئەمەل قىلىدۇ دەيدۇ. سەبەبىيدە. ئەجنەبىيدە ئەمەل قىلالمايدۇ. ئەمما ئىسىم پائىلچۇ ھەم سەبەبىيدە ئەمەل قىلىدۇ، ھەم ئەجنەبىيدە ئەمەل قىلىدۇ. مەسىلەن، زەيدۇن زارىبۇن غۇلامەھۇ. ھە، دېگىلى بولىدۇ. زەيدۇن، مەسىلەن، زارىبۇن غۇلامەھۇ سەبەبىي بولدى. زەيدۇن زارىبۇن ئەمرەن دېدۇق، ئەجنەبىي بولدى. ئەجنەبىي دېيىشى، بۇنىڭ مەمۇلى ئۇ ئىسىم پائىلنىڭ بېشىدىكى ئىسىمنىڭچۇ بىر پارچىسى بولمىغان، ئۇنىڭ ئالاقىسى بولمىغان. بۇ ۋەجىدىن بۇنى ئەجنەبىي دېيىلدى. بۇنىڭدا ئىسىم پائىل ھەم سەبەبىيدە ئەمەل قىلالايدۇ، ھەم ئەجنەبىيدە ئەمەل قىلالايدۇ. ئەمما سۈپىتى مۇشەببەھچۇ، بۇ پەقەت سەبەبىيدە ئەمەل قىلىدۇ. ئۇ ئىسىم پائىل، ئۇ سۈپىتى نېمىنىڭكى؟ وكونه ذا سببية وجب. ئۇ مەمۇلنىڭ بولۇشى سەبەبىي بولۇشى ۋاجىپ ھەم سۈپىتى مۇشەببەدە. ئۇ مەمۇلنىڭ وكونه دېگەن ھا سەبقۇ مادىكى ما قايتىدۇ. مادىن بىز مەمۇلنى مەقسەت قىلدۇق يا، سۈپەتنىڭ مەمۇلى. ئاش مەمۇلنىڭ بولۇشى سەبەبىي بولۇشى ۋاجىپتۇر. مەسىلەن، زەيدۇن ھەسەنۇن ۋەجھۇھۇ دېگەن ئوخشاش. زەيد گۈزەلدۇر، ئۇ زەيدنىڭ يۈزى گۈزەل دېدۇق. دېسەك، بۇ ۋەجھ ئەز-زەيتتىن بىر پارچىدە بۇ. سەۋەبى. مەسىلەن، زەيدۇن ھەسەنۇن ئەمرەن دېيەلمەيدۇ، دېيەلمەيمىز. زەيد گۈزەلدۇر ئەمرىنى دېگىلى بولمايدۇ. بۇ ئەمرەن زەيد بىلەن ھېچقانداق ئالاقىسى يوق. زەيدۇن ھەسەنۇن ۋەجھۇ دېگەن ۋەجھ زەيدنىڭ بىر يۈزى، يۈز بىر قىسمى، بىر مەلۇم بىر ئەزاسى. بۇنىڭ بىر پارچىسى يىغىۋېيتقاندا. ماجنىڭدا ئەمەل قىلالايدۇ، سۈپىتى مۇشەببە. ئۇنىڭدىن باشقىچە ئەجنەبىيدە ئەمەل قىلالمايدۇ. ئۇنىڭ ئەكسىدە ئىسىم پائىل ھەم سەۋەبى ھەم ئەجنەبىيدە ئەمەل قىلالايدۇ دەيدۇ. دېمەك، ئىسىم پائىلنىڭ ئۆزىنىڭ، پېئىلنىڭ ئەمىلىنى قىلىش مەجالاتلىرى ناھايىتى كەڭرى دەيدۇ بۇنىڭدا. ناھايىتى كەڭرى. دېمەك، ئۇ قانداق بولىدۇ دېگەندە، ئىسىم پائىلنىڭ مەمۇلى ئىسىم پائىلنىڭ ئۆزىدىن ئىلگىرى تۇرۇپ ئەمەل قىلالايدىكەن. شۇ مەمۇلدا. مەئەلئەسەپ، ئۇ ئەمەل سۈپىتى مۇشەببەدە يوق. سۈپىتى مۇشەببە ئۇنىڭدا ئەمەل قىلالمايدۇ. ئىسىم پائىل ھەم مۇزارى ۋە مۇستەقبەل مەنسۇب ھەم ئەمەل قىلالايدىكەن. سۈپىتى مۇشەببە پەقەت نېمىدە ئەمەل قىلالايدىكەن؟ ھازىر مەنىسىدە ئەمەل قىلالايدىكەن. ئەمما مۇستەقبەلدە ئەمەل قىلالمايدىكەن. ئانىڭ كەينى ھەم قاسىرلىق قىلىپ قاپتۇ. يېتەرسىزلىك تەرىپى باركەن. سۈپىتى مۇشەببە پەقەتلا سەۋەبىي بولۇشى لازىمكەندە. غەيرىي سەۋەبىي بولغان ئەجنەبىي بولۇپ قېلىپ قالسا، ئۇنى ئەمەل قىلالمايدىكەن. ئۇنىڭ قارشىسىدا، ئۇنىڭ مۇقابىلىدا ئىسىم پائىل ھەم سەۋەبىيدە ئەمەل قىلالايدۇ، ھەمچۇ ئەجنەبىيدە ھەم ئەمەل قىلالايدۇ. زەيدۇن زارىبۇن غۇلامەھۇ دېدۇق. سەۋەبىي بولدى. زەيد ئۇرغۇچىدۇر. ئۇ زەيد ئۆزىنىڭ خىزمەتكارىسىنى ياكى ئۆزىنىڭ كىچىك بالىسىنى دېگەندەك سەۋەبىي بولدى. چۈنكى ئۇ غۇلامى، ئۇ زەيدتىن بىر پارچە ياكى ھەقىقەتەن پارچە ئۆزىنىڭ بىر بالىسى، بالىسى بولغان بولسا، ياكى ھۆكمەن بىر پارچىسىكى ئۆزىنىڭ بىر خىزمەتكارى، قۇلى بولغان بولسا، بۇ سەۋەبى. زەيدۇن زارىبۇن ئەمرەن دېدۇق. زەيد ئۇرغۇچىدۇر، ئۇ زەيد ئەمرىنى دېدۇق. بۇ يەردە ئەمر بىلەن زەيدنىڭ ھېچقانداق ۋەلا ھۆكمەن، ۋەلا ھەقىقەتەن بىر ئىلىشكە بىر نېمىسى يوق، ئالاقىسى يوق. ئالاقە مەنىسى يوق. بۇ ئەجنەبىي، مانا ئەمر زەيدتىن ئەجنەبىي. ما ھالەتتە ئىسىم پائىلچۇ، بۇنى ئەمەل قىلالمايدۇ، مانا ئوخشاش ئەجنەبىيدە. دەل بۇنىڭ ئەكسى ئىسىم پائىلچۇ، بۇ ئەجنەبىيدە ھەم ئەمەل قىلالايدۇ. شۇڭا ئەمرەن دەپ مەيدە نەسب قىلدى دەيدۇ. ئۇنىڭ پائىلى زەمىر مۇستەتىر. زەيدۇن زارىبۇن ھۇۋە ئەمرەن دېگەن ئوخشاش. بۇ مۇشۇنداق دەيدۇ. دېمەك، ئۇ سۈپىتى مۇشەببەھنىڭ مەمۇلىنىڭ، ئاش مەمۇلىنىڭ بولۇشى ۋاجىپ. نېمە بولۇش ۋاجىپ؟ سەۋەبىيەتنىڭ ساھىبى، سەۋەبىيەتنىڭ ئىگىسى بولۇش ۋاجىپ. شۇ ۋاقىتتا ئانىڭدىن كېيىن ئۇ سۈپىتى مۇشەببەھ قانداق قىلالايدۇ؟ ئۆزىنىڭ ئەمىلىنى قىلالايدۇ، ئۆزىنىڭ ئەمىلىدە ئەمەل قىلالايدۇ دەيدۇ. خوش، ئەمما ئانىڭدا فارفع بها وانصب وجر مع ال ودون ال مسحوب ال وما اتصل دەيدۇ. ھەم سۈپىتى مۇشەببەھ يا ئەلىپ لام بىلەن بولىدۇ. ناھايىتى نازۇكراق يەردە بۇ باب. سۈپىتى مۇشەببەھ يا ئەلىپ ۋە لام بىلەن بولىدۇ. مەئەل دېگىنى شۇ. ياكى قانداق بولىدۇ دېگەندە، ئەلسىز بولىدۇ. سۈپىتى مۇشەببەھ يا ئەلىپ لام بولىدۇ، مانا، ئەل ھەسەن دېگەن ئوخشاش. ئەل ھەسەن، ئەل ھەسەنۇ، ئەل ۋەجھۇ. ھەسەن دېگەندەك ئەل بىلەن بولىدۇ. ياكى ئۇ ئەلدىنچۇ مۇجەررەت بولىدۇ. مەئەل ۋە دۇنە ئەل دېگەن شۇدا. رەپىقىغىن ئۇ مەمۇلنى ئۇ سۈپەت بىلەن رەپىقىغىن. ياكى نەسب قىلغىن ۋە ياكى جەر قىلغىن. نېمە بىلەن؟ ئەل بىلەن ۋە يا ئەلسىز. دېمەك، سۈپىتى مۇشەببەھ قانداق بولىدىكەن؟ بۇ ئىككى خىل كۆرۈنۈشتىن خالىي بولالمايدىكەن. يا ئۇ بولىدىكەن، يا بۇ بولىدىكەن. قايسى ئۇ؟ ئۇ سۈپىتى مۇشەببەھ يا ئەل بىلەن بولىدىكەن. ئەل ھەسەن دېگەندەك. ئەل ھەسەنۇل ۋەجھۇ دېگەندەك. ياكى ئەلسىز، ۋە دۇنە ئەل. ئەلسىز بولىدىكەن. ھەسەنۇل ۋەجھى دېگەندەك. مۇشۇنداق بولىدىكەن. ھەم ئىككىنچىسى ئۇ قانداق بولغاي دېگەندە بۇنىڭدا، بۇ قانداق بولغان بولسۇن بۇ يا سۈپىتى مۇشەببەھ ئەلىپلام بىلەن بولىدۇ، يا ئەلىپلامدىنچۇ خالىي بولغان بولىدۇ. ھەر ئىككى تەقدىرگە بىنائەن بۇ ئىسىم، بۇ سۈپىتى مۇشەببەھنىڭ مەمۇلى ئالتە سۈرەتتىن بىرسىدىن خالىي بولالمايدۇ. سۈپىتى مۇشەببەھ يا ئەللەم بولىدىكەن، يا ئەلسىز بولىدىكەن. خوش، بۇنىڭ گەپ ئايرىلدى. ھەر بىرى ئالتە سۈرەت بار دەيدۇ. ھەر بىرسى سۈپىتى مۇشەببەھنىڭكى، مەمۇلنىڭكى ھەر بىرسى، مەسىلەن، سۈپىتى مۇشەببەھ يا ئەللەم بولدى، يا ئەلسىز بولدى. ھەر ئىككى تەقدىرگە بىنائەن بۇنىڭ ئەمدى مەمۇلدا ئەمدى، نېمە، سۈپىتى مۇشەببەھنىڭ ئۆزىدىن تۈگىدى گەپ. سۈپىتى مۇشەببەھ يا ئەللەم بولىدۇ، يا ئەلسىز بولىدۇ. خالاس، بۇ تۈگىدى. ئەم ئاشۇ، مەسىلەن، ئەللەم بولغان سۈپىتى مۇشەببەھنىڭكى، دەيلى، مەمۇلنىڭ ئۆزىدە ياكى ئەلدىن خالىي بولغان سۈپىتى مۇشەببەھنىڭكى مەمۇلنىڭ ئۆزىدە گېپىمىز. مۇشۇنىڭ ھەر بىرى ئالتە خىل سۈرەتتىن خالىي ئەمەس دەيدۇ. ئەللەم بولغاندا ئالتە، ئەلسىز بولغاندا ئالتە، جەمئىي 12 دېمەكچى. بۇنى تۆۋەندە كۆرىمىز. مەسىلەن، بىرىنچى سۈرەت قانداق دېسە، ئۇنىڭ مەمۇلى ئەللەم بولۇش. ئەل ھەسەنۇل ۋەجھۇ دېگەندەك. ياكى ھەسەنۇل ۋەجھى دېگەندەك. مەمۇل ئەللەم بولدى. ئەل ھەسەنۇ، ئەل ۋەجھۇ، ئەل ۋەجھۇ ئەنە. ھەسەنۇل ۋەجھى. مەمۇل ئەللەم بولدى. ئەمما ئامىلچۇ بىر قېتىم ئەللەم بولدى، ئەل ھەسەنۇل ۋەجھۇ دېگەندە. يەنە بىردىچۇ ئامىل ئەلسىز بولدى. ھەسەنۇل ۋەجھى. ئەل ھەسەنۇل ۋەجھۇ، ھەسەنۇل ۋەجھى. ئامىل سۈپەت ئەللەم بولدى ۋە ئەلدىن خالىي بولدى. ئەمما مەمۇل ئەللەم بولدى. ھەر ئىككىلىسى ئەل ۋەجھ، ئەل ۋەجھ. ئىككىنچى سۈرىتى، بۇ ئالتە خىل سۈرەتنىڭ ئىككىنچىسى، بۇ ئۇنىڭ ئۈچۈنچۇ ئەلۋان نەرسىگە ئىزاپە قىلىنغان بولۇشى كېرەك. ئۇ مەمۇلنى، ھازىر گەپ بۇنىڭدا ئامىلنىڭ سۈپەتنىڭ گېپىدىن تۈگىدى. ئىككى خىل بولىدۇ، يا ئەللەم بولىدۇ، يا ئەلسىز بولىدۇ. بۇ ئالتە خىل ئەلنىڭ، بۇ سۈپەتنىڭ مەمۇلىدا ئەمدى. ئىككىنچىسى، ئەل ئېنىڭ ئىزاپە ئۇنىڭدا ئەل بولغان نەرسىگە ئىزاپە قىلىنغان بولۇشى كېرەك، ئۇ سۈپەتنى. ئۇ مەمۇلنى. ئەل ھەسەنۇ ۋەجھىل ئەبى دەپتۇق. ئەل ھەسەنۇ ۋەجھىل ئەبى. مەن مۇشۇ مەمۇل بولغان ۋەجھىنىچۇ ئەل بولغان نەرسىنىڭ ئۆزىگە ئىزاپە قىلدۇق. ئۇ مەمۇلنىڭ ئۆزىدە ئەل يوق. ئەمما مۇشۇ مەمۇلغا ئەل بولغان نەرسىنىڭ ئۆزىگە ئىزاپە قىلدۇق. نېمىنى؟ مەمۇلنىڭكى ۋەجھىنى. ئەل ھەسەنۇ ۋەجھىل ئەبى دەپ. ۋە ھەسەنۇن ۋەجھىل ئەبى. ئەمدى بۇ ئەلسىز بولغاننىڭ ئۆزىنىچۇ؟ ئەلسىز بولدى. نېمە؟ سۈپەت. سۈپەت ئەلسىز بولدى. بۇنىڭ مەمۇلىچۇ؟ ھەم ئەلسىز. ئەمما مەمۇلغا ئىزاپە قىلىنغان نەرسە ئەل بار. ھەسەنۇ ۋەجھىل ئەبى دەپ. ما سۈرەتتىن كەلدى ئىككىنچىسى مانا مۇنداق. خوش، ئىككى، ما ئىككى تۆت بولغان بولدى ھېسابتا. ئۈچىنچى. بۇ نېمە بولغاي؟ بۇ مەمۇل ئىزاپە قىلىنغان بولغاي. مەمۇلچۇ، سۈپەت مۇشەببەھنىڭ مەمۇلى. مەسىلەن، قايسى دېسەك، مەرەرتۇ بىر رەجۇلىل ھەسەنى ۋەجھۇھۇ دەپتۇق. بۇ يەردىكى مەمۇل قايسى؟ ۋەجھۇھۇ. مەرەرتۇ بىر رەجۇلىل ھەسەنى ۋەجھۇھۇ دېگەندە، بۇ يەردە بۇ سۈپىتى مۇشەببەھنىڭ بۇ مەمۇلى، ئەي ۋەجھۇھۇ ئىزاپە قىلىنغان بولدى-دە. نېمىگە؟ ئەي ۋەجھ ئىزاپە قىلىنغان بولدى. بىر مەۋسۇپنىڭ زەمىرىغا. مەۋسۇپ قايسىتى؟ بىر رەجۇلى. ئۆتتۈم مەن بىر كىشىلەڭكى، بىر ئەر كىشىلەڭكى گۈزەل بولغۇچى ئۇ ئەر كىشىنىڭ يۈزى دېدۇق. ۋەجھۇھۇ دېگەن ھۇ ئەر-رەجۇل قايتىدۇ. مەۋسۇپ، ئەر-رەجۇل مەۋسۇپ، ئەل-ھەسەن سۈپەت دېمەكچى. مۇشۇ نېمىگە؟ مەۋسۇپنىڭ زەمىرىگە مەۋسۇپ قايتىدىغان بىر زەمىرگە ئىزاپە قىلىنغان بولدى. نېمىنى؟ ئاشۇ ۋەجھۇ دېگەن مەمۇلنى. يا مانداق بولىدۇ. ۋە ياكى يەنە مەرەرتۇ بىرەجۇلىن ھەسەنىن ۋەجھۇھۇ دېدۇق. بۇ يەردە قانداق بولدى دېگەندە، بۇنىڭ مەمۇلى ئىزاپ قىلىنغان بولدى. ۋەجھۇھۇ دېسەك، ۋەجھ ھەسەننىڭ مەئمۇلى مانا. نېمە ئىزاپ قىلىنغان بولدى دېسە، ئاي مەۋسۇپنىڭ زەمىرىگىكى رەجۇلغا قايتىدىغان ھۇغا ئىزاپ قىلىنغان بولدى-دە. مەرەرتۇ بىرەجۇلىن ھەسەنىن ۋەجھۇھۇ. ۋەجھۇ مۇزاپ، ھۇ مۇزاپۇن ئىلەيھ. بۇ مۇزاپۇن ئىلەيھ، ئەنە بۇ ھېلىقى مەبنىينىڭ قاتارىدىن بولغاندىكىن، بۇنىڭ ئېرابىچۇ قانداق بولىدۇ؟ بۇ مەبنىي، ئۆزگەرمەيدۇ. بۇ ھەم ھەسەننىڭكى پائىلى. مۇسەننىپ دېدى يا ئىبن مالىك، ۋە كۇللۇ مۇدمەرىن لەھۇل بىنا يەجىب، ۋە لەفزۇ ما جۇررە كەلەفزى ما نۇسىب دەپ. ھەر قانداق زەمىرنىڭ مەبنىي قىلىش ۋاجىپ. زىر قىلىنغان نەرسىنىڭ لەپزى، ما جۇرنىڭ لەپزى ما نۇسىبنىڭ لەپزىگە ئوخشاش دەپ. ئەمدى دېمەك، زەمىرنىڭ ئۆزى ۋاجىپ ئېرابى، لەپزەن ئۆزگەرمەيدۇ، تەقدىرەن ئۆزگەرسىمۇ دېمەكچى. خوش، بۇ يەردە ۋەجھۇ، ۋەجھۇ مۇزاپ، ھۇ مۇزاپۇن ئىلەيھ. بۇ ۋەجھ دېگەن، بۇ سۈپىتى مۇشەببەھنىڭكى، ھەسەن دېگەن سۈپىتى مۇشەببەھنىڭ مەئمۇلىنى مۇشۇ نېمىگە قايتىدىغان، مەۋسۇپقا قايتىدىغان بىر زەمىرگە ئىزاپ قىلىندى. رەجۇلغا قايتىدىغان بىر زەمىرگە ئىزاپ قىلدۇقكى، ۋەجھۇھۇ دېدۇق. يا ما شەكىلدە كېلىدۇ. مەرەرتۇ بىر رەجۇلىل ھەسەنى ۋەجھۇھۇ ياكى مەرەرتۇ بىر رەجۇلىن ھەسەنىن ۋەجھۇھۇ دەپ. سۈپەت ئەللەم بولىدۇ ياكى ئۇ سۈپەت مۇشەببەھچۇ ئەلسىز بولىدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش. بۇنىڭ مەئمۇلى، ئاي سۈپەتنىڭكى ئاي مەۋسۇپ قايتىدىغان نېمىگە بۇ مەئمۇلنىڭ سۈپىتى زەمىرى، زەمىر ئىزاپ قىلىنغان بولىدۇ. ئاشۇ مەۋسۇپكە، نېمىگە قايتىدىغان، مەۋسۇپكە قايتىدىغان بىر زەمىرگە ئىزاپ قىلىنغان بولىدۇ. مەرەرتۇ بىرەجۇلىن ھەسەنىن ۋەجھۇھۇ ۋە مەرەرتۇ بىرەجۇلىن ھەسەنىن ۋەجھۇھۇ دېگەن. تۆتىنچىسى قانداق بولىدۇ دېگەن، تۆتىنچى شەكىل. بۇ مەئمۇل يەنىلا. ئىزاپ قىلىنغان بولىدۇ، مەۋسۇپنىڭ زەمىرىگە ئىزاپ قىلىنغۇچىغا. ئاللا. مەۋسۇپنىڭ ئۆزىگە ئەمەس، مەۋسۇپنىڭ زەمىرىگە ئىزاپ قىلىنغۇچىغا ئىزاپ قىلغان بولىدۇ. مەسىلەن، مەرەرتۇ بىررەجۇلىل ھەسەنى ۋەجھۇ غۇلامىھى دېدۇق. بۇ مەئمۇل. مەئمۇل قايسى بۇ يەردە؟ ۋەجھ. ئەل ھەسەن دېگەن سۈپىتى مۇشەببەھ ئامىل. ۋەجھ مەئمۇل. مۇشۇ ۋەجھ دېگەن مەئمۇل ئىزاپ قىلىنغان بولۇشى كېرەك. مەۋسۇپنىڭ زەمىرىگە ئىزاپ قىلىنغان بولۇشى كېرەككى، ئاشۇ نېمە، مەۋسۇپنىڭ زەمىرىگە ئىزاپ قىلىنغۇچىغا ئىزاپ قىلىنغان بولۇشى كېرەك. مەۋسۇپنىڭ زەمىرىگە ئىزاپ قىلىنغۇچىكى غۇلامىھى بۇ، بۇ ھى نەگە قايتاتتى؟ مەۋسۇپنىڭكى، مەۋسۇپ قايتاتتى، بىر رەجۇلى قايتاتتى. مەرەرتۇ بىر رەجۇلى ئەل ھەسەنى ۋەجھۇ غۇلامى دېگەندە، ئاي مەۋسۇپنىڭكى زەمىرىگىكى ئىزاپ قىلىنغۇچىغا. مەۋسۇپنىڭ زەمىرىغا، ئەر رەجۇل قايتىدىغان زەمىرىغىچۇ ئىزاپ قىلىنغۇچىغا ئىزاپ قىلىنغان بولۇشى كېرەك. مەۋسۇپقا قايتىدىغان زەمىرنىڭ ئۆزىگە ئەمەس، زەمىرنىڭ ئۆزىگە ئىزاپ قىلىنغانغا ئىزاپ قىلىنىشى كېرەككى، ۋەجھىنى مانا زەمىرغا ئىزاپ قىلىنغان غۇلامغا ئىزاپ قىلىندى. مۇنداق بولۇشى كېرەك. ياكى مەرەرتۇ بىرەجۇلىن ھەسەنىن ۋەجھۇ غۇلامىھى. يا ئەللەم بولىدۇ مۇشۇنىڭغا ئوخشاش، ياكى مەرەرتۇ بىرەجۇلىن ھەسەنىن ۋەجھۇ غۇلامىھى، يا ئەلسىز بولىدۇ. بەشىنچى قانداق؟ يەنە بەشىنچى سۈرىتى شۇنىڭكى بولغاي بۇ مەئمۇل ئەلدىن مۇجەررەت بولۇشى كېرەك. ئەل ھەسەنۇ ۋەجھۇ ئەبىن دېگەندەك. ئەلدىن خالىي بولۇشى كېرەك، ئەمما ئىزاپەت بولسا مەيلى. ئەل ھەسەنۇ ۋەجھۇ ئەبىن. ھەسەنۇن ۋەجھۇ ئەبىن دەپ دېگەندەك. بۇنىڭدا مەۋسۇپ ئەمەس، بۇنىڭدا بۇ سۈپىتى مۇشەببەھ ئەمەس، بۇ سۈپەتنىڭ مەئمۇل شۇنداق بولۇشى كېرەك. مەيلى سۈپەت بۇنىڭدا بىر قېتىم ئەللەم بولىدۇ، ھە؟ يەنە بىر نۆۋەتچۇ ئەلسىز بولىدۇ. بۇنىڭ مەئمۇلى ئەلدىن خالىي بولغان بولىدۇ. ئەمما ئىزاپەتتىن خالىي بولماسمۇ مەيلى. ئەل ھەسەنۇ ۋەجھۇ ئەبىن دېدۇق. سۈپەت ئەللەم بولدى. ئۇنىڭ مەئمۇلچۇ ئەلسىز بولدى. ۋەجھ. ھەسەنۇن ۋەجھۇ ئەبىن دېدۇق. بۇنىڭدىچۇ سۈپەت ھەم ئەلسىز بولدى. ھەسەن دېگەن سۈپەت. بۇنىڭ مەئمۇلى ۋەجھۇ ئەبىن، بۇ ھەم ئەلسىز بولدى. ئەمما ئىزاپەت بىلەن بولدى. بۇ مۇنداق بولىدۇ. ئىزاپەت بار، ئەمما ئەل يوق، ئېلىپلام يوق. ۋالا ئامىل يوق ھەسەندە. ۋالا مەمۇل يوقكى ۋەجھى ئەبىندە، ئەبدە يوق. ما سۈرەتكە كېلىدۇ دەيدۇ. ئالتىنچىسى قانداق دېسە، ئالتىنچى شۇنىڭكى بولغاي، بۇ سۈپەتنىڭ مەمۇلى ئەلدىن ۋە ئىزاپەتتىن ياپيالىڭاچ بولغان بولۇشى كېرەك. ئەل ھەسەنۇ ۋەجھەن. ھەسەنۇن ۋەجھەن دېگەندەك مەسىلەن. ئاناڭدا ما مەۋسۇپ ئەللەن بولدى ۋە يا ئەلسىز بولدى. ئەل ھەسەنۇ ۋەجھەن، ھەسەنۇن ۋەجھەن دېگەندە. ئەم بۇ مەۋسۇپ بۇنداق. مەۋسۇپ گەپ يوق. بىر قاتار ئەللەن، بىر قاتار ئەلسىز. بۇنىڭ مەمۇلى ھېچقانداق ئەلدىن يالىڭاچ، ۋالا ئىزاپەتتىن يالىڭاچ، ۋەجھەن. دېمەك، مانا شۇ 12 مەسىلە مۇشۇنداق، 12 خىل دەيدۇ. قاراپ باقساق، مەمۇل بۇنىڭ ھەممىسى مۇشۇ مەسىلىدىنچۇ، يا مەرپۇكەن، يا مەنسۇبكەن، يا مەجرۇركەن. مۇشۇنىڭ دېمەك، بۇ يەردە ھەر بىرسىنى، مۇشۇ 12سىنى ئۈچكە كۆپەيتسەك، يا بۇ مەمۇل مەرپۇ بولىدۇ، 12سى ھەممىسى مەرپۇ، يا مەنسۇب بولىدۇ، بۇ 12سى ھەممىسى مەنسۇب، يا مەجرۇر بولىدۇ، بۇ 12سى ھەممىسى مەجرۇر. دېمەك، ئۈچ كەر 12، 36. يەنى 36 خىل سۈرەت شەكىللىنىدۇ دەيدۇ. خوش. ولا تجر بها مضافا أو مجردا ولا تجرر بها مع ال سما من ال خلا. بۇ يۇقىرى كېلىدىغان گەپ بۇ ئاساسەن. ۋە جەر قىلمىغىن نېمە بىلەن؟ ئاي سۈپەت بىلەن. سۇمەن دېگەن بىر ئىسىمنى دەيدۇ. جەر قىلمىغىن ئۇ سۈپەت بىلەن. ئەللەم بولغان ئىسىمنى جەر قىلما. جەر قىلما ئۇ سۈپەت بىلەن. سۈپەت مەدە ئامىل بولغان بولدى. مەسىلەن، جەر قىلما ئۇ سۈپەت بىلەن ئەللەم بولغان ئىسىمنى. ياكى ئەلدىن خالىي بولغان بىر ئىسىمنى. سۇمەن دېگەن ئىسىم دېگەندىن ئەسلى ئىسمەن دېمەكچى-دە بۇ. مىن ئەل خالا. ئەلدىن خالىي بولغان ئىسىمنىچۇ بۇنىڭ بىلەن جەر قىلمىغىن دەيدۇ. ياكى ئەللەم بوپتۇ، ئۇنىڭدىنمۇ جەر قىلما. ئەلدىن خالىي بوپتۇ مەمۇل. ئۇنى ھەم جەر قىلمىغىن دەيدۇ. خوش. ومن إضافة لتاليها وما لم يخل فهو بالجواز وسما. ئەمدى، بىر نەرسىگە خالىي بولمىدى ئۇ. مەسىلەن، خالىي بولماپتۇكى، ئەلىپ ۋە لامدىن خالىي بولماپتۇ. قايسى ئۇ؟ ئۇ سۈپەت ئەلىپ لامدىن خالىي بولماپتۇ. ئەل ھەسەنۇل ۋەجھى دېگەندەك. ئەل ھەسەنى ۋەجھىل ئەبى دېگەندەك. بۇ ئېلىپ لامدىن خالىي بولماپتۇ. نېمە؟ ئاش مەمۇل. ئۇ ۋاقىتتا سىز دۇرۇسلۇق بىلەن پەھۇۋە، ئۇ مەمۇل ئالامەت قىلىدۇ، ئۇ مەمۇلنى جاۋاز بىلەن. ئەگەر ئۇنىڭ مەمۇلى ئېلىپ لامدىن خالىي بولمىغان بولسا، ئەل ھەسەنۇل ۋەجھى دەپ، ئەل ۋەجھى مانا مەمۇل بولدى. ئەل ھەسەنۇ ۋەجھىل ئەبى دېدۇق. مەمۇلنىڭ ئۆزى ئەمەس، ئەمما مەمۇلنىڭ ئۆزىگە ئىزاپە قىلىنغان مەمۇلنىڭ مۇزاپىن ئىلەيھ ھەم نېمە بولدى؟ ئېلىپ لام بولدى. بۇ ۋاقىتتا ئۇنىڭ رەپئىمۇ دۇرۇس ۋە نەسبىمۇ دۇرۇسكى، ئۇنىڭ مۇشۇ دۇرۇسلۇق بىلەن، جاۋاز بىلەن ئالامەت قويۇلىدۇ دەيدۇ. قاچان ئۇ مەمۇل ئېلىپ لامدىن خالىي بولمىسا. قانداقكى بۇ مەمۇلنى جەر قىلىش دۇرۇستى. ۋە نەسب قىلىشمۇ دۇرۇستى، رەپئى قىلىشمۇ دۇرۇستى. قاچان سۈپەتچۇ ئەلسىز بولغان چاغدا. سۈپەت ئەل بولغان، ئەلسىز بولغاندا، مەسىلەن، ھەسەنۇن ئەل ۋەجھۇ، ھەسەنۇن ئەل ۋەجھە، ھەسەنۇن ئەل ۋەجھى. بۇ يەردە بۇ ئامىل، يەنى سۈپەت ئەلسىز كەلگەندە ئۈچ خىل ئېراب دۇرۇستى. رەف ۋە نەسب ۋە جەر دۇرۇستى. نېمىدە؟ سۈپەتتە بولىدۇ. ھەسەنۇن ئەل-ۋەجھۇ، ھەسەنۇن ئەل-ۋەجھە، ھەسەنۇن ئەل-ۋەجھى دېگەندەك. دۇرۇس بولغىنىغا ئوخشاش، ئەمما بۇ سۈپەتنىڭ مەمۇلى ئېلىپ لامدىن خالىي بولماپتۇ. ئۇ ۋاقىتتا ئۇنى جەر قىلىش ھەم دۇرۇس، رەپئى ھەم دۇرۇس بولغاندەك دەيدۇ. ئەل-ھەسەنۇل ۋەجھى، ئەل-ھەسەنۇ ۋەجھىل ئەبى دېگەنگە ئوخشاش دەيدۇ. خوش، بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ توختاپ قالسا بولغان بولدى. ئىنشائاللا مۇشۇنىڭ كۇپايىلەيلى. ۋاقىتمۇ توشۇپ قالدى. ئىنشائاللا دەرسىمىزنىڭ داۋامىنى ئالدىمىزغا داۋام قىلىمىز. تەئەججۇبتىن باشلاپ، ئاللا شۇنىڭغا مۇيەسسەر قىلغان بولسا. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.